أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. القسم الثالث في الحروف. قد مضى تعريفه وأقسامه 17. حروف الجر والحروف المشبهة بالفعل وحروف العطف وحروف التنبيه وحروف النداء وحروف الإيجاب وحروف الزيادة وحرف التفسير وحروف المصدر وحروف التحضيض وحرف التوقع وحرف الاستفهام وحرف الشرط وحرف الردع وتاء التأنيث الساكنة وتنوين ونون التأكيد. فصل. حروف الجر حروف وضعت لإفضاء الفعل أو شبهه أو معنى الفعل إلى ما تليه. نحو: مررت بزيد وأنا مار بزيد، وهذا في الدار أبوك، أي أشير إليه فيها. وهي 19 حرفا. من، وهي لابتداء الغاية وعلامته أن يصح في مقابلته الانتهاء، كما تقول: سرت من البصرة إلى الكوفة. وللتبيين وعلامته أن يصح وضع لفظ الذي مكانه، كقوله تعالى: فاجتنبوا الرجس من الأوثان. وللتبعيض وعلامته أن يصح لفظ بعض مكانه، نحو: أخذت من الدراهم. وزائدة وعلامته ألا يختل المعنى بإسقاطها، نحو: ما جاءني من أحد. ولا تزاد من في الكلام الموجب خلافا للكوفيين. وأما قولهم قد كان من مطر وشبهه فمتأول. وإلى، وهي لانتهاء الغاية كما مر، وبمعنى مع قليلا، كقوله تعالى: فاغسلوا وجوهكم وأيديكم إلى المرافق. وحتى، وهي مثل إلا، نحو: نمت البارحة حتى الصباح. وبمعنى مع كثيرا، نحو: قدم الحاج حتى المشاة. ولا تدخل إلا على الظاهر، فلا يقال حتاه خلافا للمبرد. وقول الشاعر: فلا والله لا يبقى أناس فتى حتاك يا ابن أبي زياد، شاذ. وفي، وهي للظرفية، نحو: زيد في الدار والماء في الكوز. وبمعنى على قليلا، نحو قوله تعالى: ولأصلبنكم في جذوع النخل. والباء، وهي للإلصاق، نحو: مررت بزيد، أي التصق مروري بموضع يقرب منه زيد. وللاستعانة، نحو: كتبت بالقلم. وقد يكون للتعليل كقوله تعالى: إنكم ظلمتم أنفسكم باتخاذكم العجل. وللمصاحبة كخرج زيد بعشيرته. وللمقابلة كبعت هذا بذاك. وللتعدية كذهبت بزيد. وللظرفية كجلست بالمسجد. وزائدة قياسا في خبر النفي، نحو: ما زيد بقائم. وفي الاستفهام، نحو: هل زيد بقائم. وسماعا في المرفوع، نحو: بحسبك زيد، أي حسبك زيد. وكفى بالله شهيدا، أي كفى الله. وفي المنصوب، نحو: ألقى بيده، أي ألقى يده. ئۈچىنچى قىسىم، ھەرپلەر توغرىسىدا. ۋە جەزمەن ئۆتۈپ كەتتى بۇ ھەرپنىڭكى تەرىپى. ئۇ ھەرپنىڭ قىسىملىرى 17دۇر. ھەرپ جەر، ھەرپ مۇشەببەھەتۇ بىل پېئىلدۇر، ئەتىپنىڭ ھەرپلىرىدۇر، تەنبىھنىڭ ھەرپلىرىدۇر، نىدانىڭ ھەرپلىرىدۇر، ئىجابنىڭ ھەرپلىرىدۇر، زىيادەتنىڭ ھەرپلىرىدۇر، تەپسىرنىڭ ئىككى ھەرپىدۇر، مەسدەرنىڭ ھەرپلىرىدۇر، تەھزىزنىڭ ھەرپلىرىدۇر، تەۋەققۇنىڭ ھەرپلىرىدۇر، ئىستىپھامنىڭ ئىككى ھەرپىدۇر، شەرتنىڭ ھەرپلىرىدۇر، رەدئىنىڭ ھەرپىدۇر. تەنىسنىڭكى ساكىن بولغان تاسىدۇر، تەنۋىندۇر ۋە تەكىتنىڭ ئىككى نۇنىدۇر. بۇ بىر پەسىل. ھەرپ جەر. ھەرپلەردۇركى، قويۇلدى بۇ ھەرپنى پېئىلنى يەتكۈزۈش ياكى پېئىلنىڭ مەنىسىنى يەتكۈزۈش ئۈچۈن، يا پېئىلنىڭكى ئوخشىشىنىڭكى يەتكۈزۈش ياكى پېئىلنىڭ مەنىسىنى يەتكۈزۈش ئۈچۈن قويۇلدى. ئانداق بىر نەرسىگە يەتكۈزۈشكى ياندىشىدۇ، شۇ ھەرپ شۇ نەرسىگە ياندىشىدۇ. ھەرپ شۇ ياندىشىدىغان نەرسىگە پېئىلنىڭكى ئۆزى يا ئوخشىشى يا پېئىلنىڭ مەنىسىنى يەتكۈزۈش ئۈچۈن قويۇلغان نەرسىنى ھەرپ جەر دەيمىز. مەرەرتۇ بىزەيدىن دېگەن ئوخشىغان. ئۆتتۈم مەن زەيدنىڭ قېشىدىن دېگەن گەپ. ۋە مەن ئۆتكۈچىدۇرمەن زەيدنىڭ قېشىدىن. بۇ ھويلىدىكى سېنىڭ ئاتاڭدۇر. يەنى ئىشارەت قىلىمەن شۇ ئاتاڭغا شۇ ھويلىدا دېگەن گەپ. مانا بۇ ھەرپ جەر 17 ھەرپتۇر. 19 ھەرپتۇر. مىندۇر. ئۇ مىن ئىپتىدا غايەتتۇر. ئىپتىدا غايەتنىڭكى ئالامىتى شۇكى دۇرسى بوغاي. شۇ ئىپتىدا غايەتنىڭكى قارشىسىدا ئىنتىھا. قانداقكى دەيسەن، سىرتۇ مىنەل بەسرەتى ئىلەل كۇفەتى دەيسەن. ۋە تەبيىن ئۈچۈندۇر. ئۇ تەبيىننىڭ ئالامىتى شۇكى دۇرسى بوغاي، ئەللەزى دېگەن لەپزىنى قويۇش. شۇ مىننىڭكى ئورنىغا. ئاللا تائالانىڭكى فەجتەنىبۇر رىجسە مىنەل ئەۋسان دېگەن سۆزىگە ئوخشىغان. ۋە تەبئىز ئۈچۈندۇر. ئۇ مىننىڭ تەبئىز بولغاننىڭ ئالامىتى شۇكى دۇرۇس بوغاي، بەز دېگەن لەپزىنى قويۇش شۇ مىننىڭ ئورنىغا. ئەخەزتۇ مىنەد دەراھىمى دېگەن ئوخشىغان. ئۇ ئوشۇقتۇر. ئۇ مىننىڭ ئوشۇق بولۇشىنىڭكى ئالامىتى شۇكى خەلەل بەرمەي، خەلەل تاپمىغاي مەنا شۇ مىننى چۈشۈرۈش بىلەن. ما جائەنى مىن ئەھەدىن دېگەن ئوخشىغان. زىيادە قىلمايدۇ بۇ مىننى، زىيادە قىلمايدۇ مىننى مۇجەب كالامدا. بۇ گەپ زىت كەلمەكلىكى كۇپىيلىقلارغا. ئەمما ئۇلارنىڭكى قەد كانە مىن مەتەرىن، يامغۇردىن بوپتۇ دېگەن سۆزى ۋە ئۇنىڭ ئوخشىشى پەس تەۋىل قىلىنغۇچىدۇر. ۋە ئىلادۇر ئىككىنچى ھەرپ. ۋە ئىلا ئىنتىھا غايەت ئۈچۈندۇر، قانداق ئۆتتى. ۋە مەئە مەنىسى بىلەندۇر، ئاز بولغان ھالەتتە. يەنى ئاللا تائالانىڭكى فەغسىلۇ ۋۇجۇھەكۇم ۋە ئەيدىيەكۇم ئىلەل مەرافىقى دېگەن ئوخشىغان. ۋە ھەتتادۇر. ئۇ ھەتتا ئىلاغا ئوخشاشتۇر. نىمتۇل بارىھەتە ھەتتە ساباھى دېگەن ئوخشىغان. ۋە مەئە مەنىسى بىلەندۇر، كۆپ بولغان ھالەتتە. قەدىمەل ھاججۇ ھەتتەل مۇشاتى دېگەن ئوخشىغان. دېمەيدۇ بۇ ھەتتا، مەگەر ئىسىم زاھىرغا. پەس دېيىلمەيدۇ، ھەتتا ھۇ دېيىلمەيدۇ. بۇ گەپ زىت كەلمەكلىكى ئىمام مۇبەررەتكە. ۋە شائىرنىڭ سۆزىكى، فەلا ۋەللاھى لا يەبقا ئۇناسۇن پەتەن ھەتتاكە يەبنە ئەبى زىيادى دېگەن بۇ سۆز شازدۇر. ۋە فىدۇر، ئۇ فى زەرپىيەت ئۈچۈندۇر. زەيدۇن فىددارى ۋەل مائۇ فىل كۇزى دېگەن ئوخشىغان. ۋە ئەلا مەنىسى بىلەندۇر، ئاز بولغان ھالەتتە. ئاللا تائالانىڭكى ۋەلا ئۇسەللىبەننەكۇم فى جۇزۇئىن نەخلى دېگەن سۆزىگە ئوخشىغان. ۋە بادۇر، ئۇ با ئىلساق ئۈچۈندۇر. مەرەرتۇ بىزەيدى دېگەن ئوخشىغان. يەنى چاپلىشىپ قالدى مېنىڭكى ئۆتۈشۈم بىر جايغىكى يېقىن بولىدۇ. مانا شۇ جايغا زەيد. زەيد يېقىن بولغان جايغا مېنىڭ ھېلىقى ئۆتۈشۈم سۈڭگۈشۈپ قالدى دېگەن گەپ. ۋە ئىستىئانەت ئۈچۈندۇر. كەتەبتۇ بىل قەلەمى دېگەن ئوخشىغان. يازدىم مەن قەلەمنىڭ ياردىمى بىلەن دېگەن گەپ. ئۇنى بەزىدە بولىدۇ، بۇ با تەلىل ئۈچۈنمۇ بولىدۇ. ئاللا تائالانىڭكى ئىننەكۇم زالەمتۇم ئەنفۇسەكۇم بىتتىخازىكۇمۇل ئىجلە دېگەن سۆزىگە ئوخشىغان. مۇساھەبەت ئۈچۈندۇر، خرج زيد بعشيرته دېگەنگە ئوخشىغان. مۇقابەلەت ئۈچۈندۇر، بعت هذا بذاك دېگەنگە ئوخشىغان. ۋە تەئدىيەت ئۈچۈندۇر، ذهبت بزيد دېگەنگە ئوخشىغان. زەرپىيەت ئۈچۈندۇر، جلست بالمسجد دېگەنگە ئوخشىغان. يەنە ئۇششۇقۇپمۇ كېلىدۇ. قىياس بولغان ھالەتتە خەبەرنىڭ نەپىسىدە. نەپىنىڭكى خەبىرىدە. ما زيد بقائم دېگەنگە ئوخشىغان. ۋە ئىستىفھامدا. هل زيد بقائم دېگەنگە ئوخشىغان. ۋە ئاڭلىغان ھالەتتە ئىسىم زىيادە قىلىنىدۇ، ئىسىم مەرپۇدا. بحسبك زيد دېگەنگە ئوخشىغان. يەنى ھەسبۇكە زەيدۇندۇر. بحسبك زيد دېگەنگە ئوخشىغان، يەنى ھەسبۇكە زەيدۇندۇر. وكفى بالله شهيدا دېگەنگە ئوخشىغان، يەنى كەفەللاھۇ دېگەن گەپ. ئۇنى زىيادە قىلىنىدۇ مەنسۇب ئىسىملاردا ألقى بيده دېگەنگە ئوخشىغان، يەنى ألقى يده دېگەن گەپ. مانا ھىدايە نەھۋىنىڭكى، ھىدايە نەھۋى بىر مۇقەددىمە قىسىمغا بۆلگەنتى بۇ ئادەم. ھازىر ئەمدى يۇقىرىدا ئىككى قىسىم، يەنى مۇقەددىمە بىلەن ئىككى قىسىم تۈگىدى. بىرىنچى قىسىم ئىسىمنىڭ ئۈستىدە، ئىككىنچى قىسىم پېئىلنىڭ، ئۈچىنچى قىسىم مانا ھەرپنىڭكى ئۈستىگە كەلدۇق ئەمدى. ئەمدى ھەرپنىڭكى تەرىپى يۇقىرىدا نېمە قىلدى؟ تۈگىدى. ئۇنى بۇ يەردە قايتا دېيىشنىڭكى نېمىسى يوق، ھاجىتى يوق. ئانداق بولغاندىن كېيىن بۇ ھەرپنىڭكى قىسىملىرى 17 خىل بولىدۇ. يەنى ئەرەب تىلىدا ھەرپ 17 خىل بولىدىكەن. ھەرپ بەك جىق، جىق بولسىمۇ، بۇ ئومۇميۈزلۈك بۆلگەن ۋاقتىمىزدا مانا 17 خىل بولىدىكەن. بىرىنچىسى ھەرپ جەر. ئىككىنچىسى ھۇرۇپ مۇشەببەھ بىل پېئىل. ئۈچىنچىسى ھەرپ ئەتىپ، ئەتىپنىڭ ھەرپلىرى. تۆتىنچىسى تەنبىھنىڭ ھەرپلىرى. بەشىنچىسى نىدانىڭ ھەرپلىرى. ئالتىنچىسى ئىجابنىڭ ھەرپلىرى. يەتتىنچىسى زىيادەنىڭكى ھەرپلىرى. سەككىزىنچى تەپسىرنىڭ ئىككى ھەرپى. توققۇزىنچى مەسدەرنىڭ ھەرپى. 10- تەھزىزنىڭ ھەرپلىرى. 11- تەۋەققۇنىڭ ھەرپى. 12-سى ئىستىپھامنىڭ ئىككى دانە ھەرپى. 13- شەرتنىڭ ھەرپلىرى. 14-سى رەددىيىنىڭ ھەرپى. 15-سى تەنىسنىڭكى ساكىن تاسى. 16-سى تەنۋىن. 17-سى تەكىتنىڭكى ئىككى دانە نۇنى دەيدۇ. مۇشۇنداق بولۇپ، مانا بۇ ئەرەبنىڭكى كالامىدا مانا ھەرپ مۇشۇنداق 17 خىل بولىدۇ، 17 تۈر بولىدۇ دەيدۇ. ئەمدى 17 تۈر بولغاندىن كېيىن، بىر تۈر بولغان ھەرپ جەرگە كەلدۇق ئەمدى. بۇ بىر پەسىلدۇر. ھەرپ جەر. يەنى زىر قىلىدىغان نېمىلەر؟ ھەرپلەر. يەنى بىر كەلىمىگە، بىر ئىسىمغا كىرسە، ئۇ چاغنىڭكى ئۆزىدە ئۇنى زىرگە ئايلاندۇرىدىغان، زىر ئوقۇتىدىغان نېمىلەر؟ ھەرپلەر دېگەن گەپ. مانا بۇ زىر ئوقۇتىدىغان ھەرپ بىر ھەرپتۇركى، قويۇلدى بۇ ھەرپنى پېئىل ياكى پېئىلنىڭ ئوخشىشىنى يا پېئىلنىڭ مەنىسىنى شۇ پېئىل كىرگەن نەرسىگە يەتكۈزۈش ئۈچۈن نېمە قىلىندى؟ قويۇلدى. بۇ ھەرپ دېگەندە ئەسلى ھەرپ جەرنىڭكى مانا پايدىسىچۇ مۇشۇ دەيدۇ ئەمدى. مانا مۇشۇ يەردە زەيدۇن، مانا مەرەرتۇ بىزەيدىن دېدۇق. ئۆتتۈم مەن زەيدنىڭ قېشىدىن دېدۇق. دېسەك، مۇشۇ يەردە بىزەيدىن دېگەن نېمە؟ ھەرپ جەر. مۇشۇ بىزەيدىن ھەرپ جەر بولغاندىن كېيىن، مانا مۇشۇ ھەرپ جەرنى قويدۇق پېئىلنى. يەنى مەرەرتۇ دېگەن پېئىلنى يەتكۈزۈش ئۈچۈن مانا نېمىگە؟ ئاشۇ ھەرپ جەر كىرگەن زەيدۇن بارغۇ، زەيدۇنغا. يەنى ئۆتتۈم دېگەن گەپ ئۆتۈش، ھېلىقى مۇتەكەللىم بىلەن ئۆتتۈم ئەمدى. شۇ مۇتەكەللىم بىلەن ئۆتتۈم دېگەن گەپ، گەپقە ئادەم ئۆزى ئۆتۈپتۇ دېگەن گەپ بولدى. ئەمما ئۆتۈشنىڭكى ئۆزى، شۇ ئۆزى بىلەنلا نېمە قىلماي، بۇ ئاش با كىرگەن زەيدۇن ئاخۇننىڭ قېشىدا ئۆتۈپ كەپتۇ. يەنى شۇ با كىرگەن ھەرپ بارغۇ، زەيد. مانا ئۆتۈش دېگەن گەپ ئاش زەيدكىچۇ، شۇ يەردە قېشىدا بوپتۇ دېگەن ئاشۇنىڭ يەتكۈزدى ئەنە. مانا مۇشۇنىڭ ئۈچۈن بولىدۇ. يا پېئىلنىڭ ئوخشاشلىرى دېگەن، يا ئىسىم پائىل، ئىسىم مەپئۇل كىرگەننىڭ مىسالى. وأنا مار بزيد دېدۇق. مەن زەيدنىڭ قېشىدا ئۆتكۈچىدۇرمەن دېدۇق. ئانداق بولغاندىن كېيىن پېئىلنىڭكى مەنىسى بولغان، مانا پېئىلنىڭكى ئوخشىشى بولغان ئىسىم پائىلنىڭكى مەنىسىنى زەيدكە نېمە قىلدى؟ يەتكۈزدى. مانا بۇ ھويلىدىكى سېنىڭ ئاتاڭدۇر دېدۇق. مانا بۇ ھازا دېگەن پېئىلنىڭ مەنىسى دېدۇق. يەنى ئىسىم ئىشارەت پېئىلنىڭ مەنىسى بولدى. يەنى أشير إليه دېگەن گەپ. مۇشۇ پېئىلنىڭكى مەنىسى في الدار دېگەن ئاشۇ ھەرپ جەر كىرگەن دار بارتى. ئاشۇنىڭغا نېمە قىلدى؟ يەتكۈزدى دېگەن گەپ. يەنى بۇ سېنىڭ ئاتاڭ دېگەن گەپ. يەنى ئاتاڭ دېگەن گەپكە ئىشارەت قىلىمەنكى، ئۇ نەدىكى؟ ھويلىدىكى دېگەن گەپ بولىدۇ. يەنى شۇ ئاتاڭ دېگەن گەپنىڭكى ئۆزىنى ھويلا دېگەن ئاشۇ پېئىلدىن كىرگەن ئاشۇ نەرسىگە نېمە قىلغان بولدى؟ يەتكۈزگەن بولدى دەيدۇ. مانا بۇ ھەرپ جەر قانچە ئىكەن؟ 19. 19 دانە ھەرپ جەر بار. ئەمدى بۇ ھىدايە نەھۋىدە ئەمدى 17 ئىكەن، بىز ئاۋامىدا ئوقۇغىنىمىز قانچە؟ 17، نېمە، 19. ئاۋامىدا ئوقۇغىنىمىز شۇ 17 ئىكەن ئەمدى. ئىككى دانە ئۇش. بىرىنچىسى من. من، بۇ من غايەتنىڭكى تۈگىشى ئۈچۈندۇر. يەنى مننىڭكى ئالدىدا كىرگەن ھېلىقى قىلىقنىڭكى ئاشۇ مىندىن كېيىن كەلگەن ئىسىمى كېلىپ توختاپتۇ. ئەڭ چېكى شۇ يەرگە نېمە قىپتۇ؟ شۇ يەرگە تۈگەپ كېتىپتۇ دېگەنلىكنى بىلدۈرۈش ئۈچۈن بولىدۇ. مەسىلەن، سرت من البصرة إلى الكوفة دېسەك، يەنى من دېگەن ئەل بەسرە نېمە قىلدى؟ زىر قىلدى. زىر قىلغان بولغاندىن كېيىن، مانا من بۇ يەردە ئىپتىدا غايەت. ئىپتىدا غايەت دېگەن نېمە؟ يەنى مننىڭكى ئالدىدىكى سرت بارغۇ. شۇ سرت دېگەن ئاشۇ پېئىلنىڭكى، مانا ئاشۇنىڭكى باشلىشى مىندىن كېيىن نېمە قىپتۇ؟ بوپتۇ. مەن ماڭدىم مەن نەدىن باشلاپ؟ بەسرىدىن باشلاپ دېگەن ئاشۇ ئادەمنىڭكى مېڭىشى مانا بەسرىدىن باشلىنىپتۇ دېگەن بولدى. مېڭىش دېگەن غايە. مانا مېڭىشنىڭكى ئەڭ چېكى مانا نەدىن باشلىنىپتۇ؟ بەسرىدىن باشلىنىپتۇ دېگەن بولىدۇ. ئەمدى بۇ ئىپتىدا غايەتنىڭ بەلگىسى شۇكى دۇرۇس بولغاي، ئۇنىڭكى قارشىسىدا ئىنتىھا. ئەمدى ئىپتىدا غايەتنىڭكى من دېگەن بىر قانچە مەنە بولىدۇ. بۇنىڭ ئىپتىدا غايەت ئۈچۈن بولماقچى. ئانداق بولغاندا قالغان مەنىنىڭكى ئارىسىدىن بۇ ئىپتىدا غايەت ئۈچۈن بولغاننى قانداق بىلىمىز دېسە، ئۇنىڭ قارشىسىدا بىر تۈگەپ كېتىدىغان بېشى بولغاندىن كېيىن ھەر قانداق نەرسىنىڭ تۈگىشى بولىدۇ. مۇشۇنداق نەرسە بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مننىڭكى ئىپتىدا غايەت بولغان مەنىلىك ئىكەنلىكىنى بىلىمىز. قانداق دەيسەن؟ سرت من البصرة إلى الكوفة دەيسەن. مانا ماڭدىم مەن بەسرىدىن كۇفىغىچىلىك دېگەن گەپ. مۇشۇ يەردە ئىپتىدا غايەت ئۈچۈن بولدى، يا تەبيىن ياكى تەبيىز ئۈچۈن بولدى دېمەيمىز. بۇنىڭ بەلگىسى شۇكى، ئىپتىدا غايەت بىر نەرسىنىڭكى باشلىنىشى بولغان بولغاندىن كېيىن، ئۇنىڭكى نېمىسى بولىدۇ؟ تۈگەنچىسى بولىدۇ. قارشىسى نېمە بار؟ ئەنە، إلى الكوفة دېگەن تۈگەنچىسى بار. ئانداق بولغاندىن كېيىن بۇ ئىپتىدا غايەت ئۈچۈن بولدى. ئىككىنچى خىل مەنا تەبيىن ئۈچۈندۇر. يەنى بايان قىلىپ بېرىش. يەنى مننىڭكى ئالدىدىكى ئىسىمدا ئازراق بىر مۇبھەملىك بار. ئۇنى من كىرىپ نېمە قىلىپ بەردى؟ ئۇنى ئاشكارىلاپ بەردى. مانا بۇ مننىڭ تەبيىن بايان قىلىپ بەردى دېگەنلىكنىڭكى بەلگىسى شۇكى دۇرۇس بولغاي. الذي دېگەن لەپزىنى شۇ مننىڭ ئورنىغا قويۇش. الذي دېگەن شۇ لەپزىنى مننىڭ ئورنىغا قويساق، ھە، بۇ من نېمە ئۈچۈن بوپتۇ؟ ئاشۇ تەبيىن ئۈچۈن بوپتۇ دەپ بىلىۋالىمىز. يا ئىپتىدا غايەت، يا تەبيىز ئۈچۈن بولماپتۇ دەپ. مەسىلەن، ئاللا تائالانىڭكى فاجتنبوا الرجس من الأوثان دېگەن سۆزى. بۇ سۆزدە ئاللا تائالا سىلەر ساقلىنىڭلار پاسكىنا نەرسىدىنكى ئۇ نېمىدىن ئىدى؟ ئەۋساندىن ئىدى دەپ. مۇشۇ يەردە مننى الذي مەنىسى قويساق بولىدۇ. نېمە دەپ؟ فاجتنبوا الرجس الذي هو الأوثان دېگەن گەپ. سىلەر ساقلىنىڭلار پاسكىنىدىنكى ئۇ پاسكىنا بۇتلاردۇر دېگەن گەپ. مۇشۇ يەردە مەن الذي دەپ مانى قويدۇق. قويساق ئەينى شۇ مەنىنى بىلدۈردى. شۇنىڭغا قاراپ، ئاندىن كېيىن مننىڭكى ما يەردە تەبيىن ئۈچۈن بولىدىكەن، بولىدىكەن. باشقا مەنىسى ئۈچۈن بولمايدىكەن دېگەن گەپ بولىدۇ دەيدۇ. مننىڭ ئىككىنچى خىل مەنىسى تەبيىز. يەنى بەزى قىلىش. بۇ مننىڭ تەبيىز ئۈچۈن بولۇشىنىڭ ئالامىتى شۇكى دۇرۇس بولغاي بەز دېگەن لەپزىنى شۇ مىننىڭ ئورنىغا قويۇش. مىننىڭ ئورنىغا بەز دېگەن لەپزىنى قويۇش دۇرۇس بولغان بولسا، ئۇ چاغدا مىن نېمە ئۈچۈن بوپتۇ؟ تەبيىز ئۈچۈن بوپتۇ دەيمىز. ئەخەزتۇ مىنەد دەراھىمى دېگەنگە ئوخشىغان. مەسىلەن، ئالدىم مەن دىرھەملەردىن دېدۇق. ئەمدى بۇ يەردە، بۇ يەردە قوپۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئالدىم مەن دىرھەمدىن دېگەن ۋاقتىمىزدا دىرھەمنىڭ ھەممىنى ئالدىم دۇنيادىكى دېگەنلىك بولمايدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن، ئاشۇ مۇتەكەللىمنىڭ مەقسىتى بىلەن ئاشۇ ھېلىقى مىننىڭ ئورنىغا بەزىنى قويساق ئوخشاش چىقىدۇ. يەنى ئۇ ئادەم دېمەكچى بولغىنى، مەن بەزى دىرھەمنى ئالدىم دېگەن گەپ. ئاشۇ مىننىڭ ئورنىغا بەزىنى قويساق، ئەخەزتۇ بەزەد دەراھىمى. مەن ئالدىم مەن بەزى دىرھەمنى دېگەن گەپ. مانا بۇ نېمە ئۇ؟ دۇرۇس. ئەمدى مىننىڭ يەنە بىر مەنىسى ئۇششۇق بولىدۇ كالامدا. مىننىڭكى ئۇششۇق بولغانلىقى ئالامىتى شۇكى، مانا توسقۇنلۇققا، زەرەرگە ئۇچراپ كەتمىگەي مەنا شۇ مىننى نېمە قىلىش بىلەن؟ چۈشۈرۈش بىلەن. ئاشۇ مىننى بىز ئاشۇ كىرگەن كالامنىڭكى ئۆزىدە چۈشۈرۈۋاتساق، شۇ مىن كىرگەن كالامنىڭ مەنىسى ھېچقانداق ۋاقىت نېمە قىلماي ئۆزگىرىپ كەتمەيدۇ. زەرەرگە ئۇچراپ كەتمەيدۇ. مۇتەكەللىمنىڭكى مۇرادىنىڭكى زىت بولۇپ قالمايدۇ. مەسىلەن، ما جانى مىن ئەھەدىن. كەلمىدى ماڭا ھېچكىمدىن دەيمىز. يەنى نېمە دېمەكچى؟ ھېچكىم كەلمىدى دېگەن گەپ. بۇ يەردە مىننى چۈشۈرۈۋاتساق، ما جائەنى ئەھەدۇن دېسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە ما جائەنى مىن ئەھەدىن دېگەن ۋاقىتتىكى ئۆزىدىكى مەنا ھېچقانداق تەسىرگە ئۇچرىمايدۇ. مانا مۇشۇنىڭغا قاراپ مىن بۇ يەردە نېمە بوپتۇ؟ ئۇششۇق بوپتۇ دەيمىز. ئەمدى مىن ئەرەبلەرنىڭكى كالامىدا، مۇجەب كالامدا زىيادە قىلىنمايدۇ. كالامى مۇجەبتە. مەنپىي كالامدا زىيادە بولۇپ قالىدۇ. ئەمما كالامى مۇجەب، نەپىنىڭكى ھەرپى بولمىغان ئاشۇنداق كالامدا مىن زىيادە قىلىنمايدۇ. بۇ گەپ كۇفىلىق ئالىملارغا زىت كەلدى. كۇفىلىق ئالىملار كالامى مۇجەبتە نېمە بولىدۇ؟ زىيادە بولىدۇ دەيدىكەن. ئەمما ئەرەبلەرنىڭكى قەد كانە مىن مەتەرىن دېگەن سۆزى جەزمەن يامغۇردىن بوپتۇ دەپتۇ. مانا شۇ يەردە قەد كانە دېگەن نېمە؟ كالام مۇجەب. ما يەردە مىن كېپتۇ. مىن كەلگەن ۋاقىتتىكى ئۆزىدە سىز بۇنى نېمە دەيسىز بۇنى؟ مانا كالام مۇجەب كېلىپ قېلىپ ئۇششۇق دەيمىز ئەمەسمۇ دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇلارنىڭكى بۇنداق سۆزى نېمە قىلغۇچىدۇر؟ تەۋىل قىلىنغۇچىدۇر. يەنى تەۋىل قىلىنغۇچىدۇر. قانداق تەۋىل قىلىمىز ئۇنى؟ يەنى بۇ، يەنى تەبيىز، يەنى قەد كانە مىن مەتەرىن دېگەن گەپنىڭ ئۆزى بۇ يەردە ئۇششۇق بولمىغانلىق. جەزمەن بولدى يامغۇر دېگەن گەپ، يەنى يامغۇردىن. يەنى بەزى يامغۇر ياغدى دېگەن گەپ بولىدۇ. شۇنىڭغا نېمە قىلىمىز بۇنى؟ تەۋىلچۇ قىلىمىز. ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا بۇ مىن بۇ يەردە تەبيىز بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە نېمە بولمايدۇ بۇ يەردە؟ زىيادىچۇ بولمايدۇ دەيدۇ. ئەمدى ھەرپ جەر 19 بولىدۇ دېگەنتۇق، ئۇنىڭكى ئىككىسى ئىلادۇر. بۇ ئىلا غايەتنىڭ تۈگىشى ئۈچۈندۇر. ئىلا كىرگەن بولسا، شۇ كىرگەن ئىلادىن كېيىن كەلگەن نەرسە، ئىلادىنكى ئالدىدىكى نەرسىنىڭكى، يەنى پېئىلنىڭكى ئاشۇ ئەڭ چېكى شۇ نېمە قىپتۇ، تۈگەپتۇ دېگەننى بىلدۈرۈش ئۈچۈن بولىدۇ. قانداقكى ئۆتۈپ كەتتىم مىندا. مەسىلەن، سىرتۇ مىنەل بەسرەتى ئىلەل كۇفەتى دېدۇق. مەن ماڭدىم مەن بەسرىدىن كۇفىغىچىلىك دېدۇق. مانا شۇ يەردە ئىلەل كۇفەتى دېگەن ئەل كۇفىغا كىرىپ زىر قىلدى. بۇ يەردە ئىنتىھال غايەت بولدى. يەنى ئاشۇ ئادەمنىڭكى مېڭىشنىڭكى ئەڭ تۈگەنچىسىنىڭكى ئەڭ ئاخىرى نېمە بوپتۇ؟ كۇفا بوپتۇ دېگەن گەپ. يەنە ئىلا مەئە مەنىسى بىلەن بولىدۇ، ناھايىتى ئاز ئەرەبنىڭ كالامىدا. ئاللا تائالانىڭكى فاغسلوا وجوهكم وأيديكم إلى المرافق دېگەن سۆزىگە ئوخشىغان. يۇيۇڭلار سىلەرنىڭ يۈزۈڭلارنى ۋە قولۇڭلارنى جەينەككىچىلىك دېمەيمىز. جەينەككىچىلىك بولسا، ئۇ جەينەك يۇيۇشنىڭ ئىچىگە كىرمەيدۇ. ئەمما ئىلا ما يەردە نېمە مەنىسىدە؟ مەئە. يەنى سىلەر يۈزۈڭنى ۋە قولۇڭنى جەينەك بىلەن بىللە قوشۇپچۇ يۇيۇڭلار دېگەن گەپ. جەينەك بىلەن دېگەندىكى مەئە. شۇڭا مانا تاھارەتنىڭكى پەرزى يۈز بىلەن قولنى يۇيۇش، جەينەك بىلەن بىللە قوشۇپ. شۇ جەينەك بىلەن ئىككىلىك ئۆتكۈزۈپ يۇيۇش پەرز دەيمىز. مانا ھەرپ جەرنىڭكى ئۈچىنچىسى ھەتتادۇر. بۇ ھەتتا ئىلاغا ئوخشاش، يەنى ئىنتىھا، ئىپتىدا غايەت، ئىنتىھا غايەت ئۈچۈن بولىدۇ. نىمتۇل بارىھەتە ھەتتە ساباھى. ئۇخلىدىم مەن ئۆتكەن كېچە تاڭ ئاتقىچىلىك دېگەندىكىن مانا بۇ ئەرنىڭكى ئۇخلاشنىڭكى تۈگەنچىسى نەگە بوپتۇ؟ تاڭ ئاتقۇچىدا بوپتۇ دېگەن گەپ. يەنە ھەتتا مەنىسىلەرمۇ كېلىدۇ، ناھايىتى كۆپ ئەرەبنىڭكى كالامىدا. قەدىمەل ھاججۇ ھەتتەل مۇشاتى دېگەن ئوخشىغان. كەلدى ھاجىلار پىيادە ماڭغۇچى بىلەن بىللە دەپتۇ. مۇشۇ يەردە كەلدى ھاجىلار ھەتتاكى پىيادە ماڭغانلار دېسەك، مۇشۇ يەردە ھەتتا مەئە مەنىسىدىن. يەنى ئاشۇ ئۇلاق مىنىپ ھەج قىلىپ كەلگەن ئادەملەر پىيادە مېڭىپ كەلگەن ئادەملەر بىلەن بىللىچۇ كەلدى، مەئەل مۇشاتى دېگەن گەپچۇ بولىدۇ مۇشۇ يەردە ھەتتانىڭ دەيدۇ. يەنە بىر ئالاھىدىلىك ھەتتانىڭ بۇ ھەرپ بولغان ۋاقىتنىڭ كۆزىدە بۇ ھەتتا پەقەتلا ئىسىم زاھىرىگە كىرىدۇ. مۇزمەر ئىسىم ئۇنى قىلمايدۇ، كىرمەيدۇ. شۇڭا ھەتتاھۇ دەيدىغان گەپ ئەرەب تىلىدا يوق. لېكىن بۇ گەپ زىت كەلدى، زىت كەلدى ئىمام مۇبەررەدكە. مانا شائىرنىڭ سۆزىكى، فلا والله لا يبقى أناس فتى حتاك يا ابن أبي زياد دەپتۇ. قەسەم ئاللاغىكى، باقى قالمايدۇ. ھېچقانداق ئىنسانلار نېمە قالمايدۇ، باقى قالمايدۇ. مانا، ھەي يىگىت، ھەتتاكى سەنمۇ نېمە قىلمايسەن، ھەي زىيادنىڭ ئوغلى، سەنمۇ باقى قالمايسەن، دەپتۇ. مۇشۇ ئادەمنى شېئىردا ھەتتاكى دەپ كېلىپ كەپتۇ، زىمىرى كېلىپ كەپتۇ دېسە، بىز بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ شاز، قىسمەن ئەھۋال دەپ قويىمىز. ئۇنداق كىرىپ قالسا كىرىپ قېلىۋېرىدۇ، دەيدۇ ئەمدى. تۆتىنچىسى ھەرپ جەرنىڭكى پىدۇر. مانا پى زەرپىيەت ئۈچۈندۇر. زەرپىيەت دېگەن نېمە دېگەن گەپ؟ زەرپ دېگەن قاچا. يەنى پىدىن كېيىنكى نەرسە پىنىڭكى ئالدىدىكى نەرسىگە رەسمىي قاچىپ بېرىدۇ دېگەن گەپ ئەمدى. ئىچىدە بولدى دېگەننى بىلدۈرىدۇ دېگەن گەپ. زەيدۇن فىددارى ۋەلمائۇ فىل كۇزى دېسەك، زەيد ھويلىدىدۇر دەپتۇ. مانا ھويلىدا دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ زەيد پىدىن كېيىن كەلگەن دارنىڭ ئىچىدە دېگەن گەپ. شۇ ئەمەلىيەتتە ئۇيغۇن. سۇ دېگەن كوزىدىدۇر دەپتۇ. سۇ زادى كوزىنىڭ ئىچىدە بولىدۇ. زەرپىيەت بولىدۇ. مۇشتاقچۇ بولىدۇ. پى زەرپىيەت بولغاندىن باشقا، يەنى ئەلا، ئىستىئلا مەنىسى ئۈچۈن ناھايىتى ئاز ئەرەب تىلىدا. ۋەلا ئۇسەللىبەننەكۇم فى جۇزۇئىن نەخلى دەپتۇ ئاللا تائالا قۇرئانى كەرىمدە. مانا شۇ پىرئۆننىڭكى، ئاشۇ مۇسۇلمان بولغان، يەنى جادۇگەرلەرگە شۇ تەھدىت قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە نېمە دېگەن؟ مەن ھەر ئاينى ئاسىمەن سىلىنى خورمىنىڭكى شاخلىرىنىڭكى ئىچىگە ئاسىمەن دېگەن گەپ. زاھىر. بۇ يەردە بىر ئادەمنى ئېسىشتا خورمىنىڭكى شېخىغا، ئىچىگە ئاسامدا، ئىچىگە ئاسمايدۇ. پىمۇ يەنە نېمە ئەمەس؟ زەرپىيەتچۇ، ئۈچۈنچۇ ئەمەس. بۇ نېمە؟ ئەلا. يەنى مەن سىلىنى خورمىنىڭكى دەرەخلىرى، خورما دەرەخلىرىنىڭكى شاخلىرىنىڭ ئۈستىگە ئاسىمەن دېگەن گەپ. ئۈستىگە ئاسىمەن. بەشىنچى ھەرپ جەرنىڭكى بەشىنچىسى نېمىدۇر؟ بادۇر. مانا با ئىلساق ئۈچۈندۇر. چاپلىتىش. چاپلىشىپ قېپتۇ، يەنى سوقۇشۇپ قېپتۇ دېگەنلىكىنى بىلدۈرۈشۈم بولىدۇ. مانا مەرەرتۇ بىزەيدىن دېگەن ئوخشىغان. ئۆتتۈم مەن زەيدنىڭ قېشىدىن دەيمىز. بىز مانا مەنىنى ئېيتقان ۋاقىتتا ئۆتتۈم مەن زەيد بىلەن دېسەك بولمايدۇ، ئۇيغۇر تىلىغا تەرجىمە قىلساق. مەسىلەن، ئۆتتۈم مەن زەيد بىلەن دېسەك، قانداق، نېمە بولىدۇ؟ ئۆتتۈم مەن زەيد بىلەن باراۋەر دېگەن ئىككىمىز بىللە مۇنداق مەن ئۆتۈپ قالدۇق دېگەن گەپ. ئۆتتۈم مەن زەيدنىڭ قېشىدىن دېگەن گەپ نېمە دېگەن بىزنىڭ ئۇيغۇر تىلىدا؟ ئۆتۈشۈم زەيدنىڭ قېشىدا تۇرىدىغان جايى بىلەن سوقۇشۇپ، شۇنىڭ يېنىدا مۇنداق ئۆتۈپ كەتتى دېگەن گەپ. بۇ ئۇچان ئۆزىدە رەسمىي بانىڭ ئىلساق مەنىسى ئايەتتە شۇ چىقىدۇ ئەمدى. يەنە نېمە دېمەكچى بۇ يەردە؟ مەرەرتۇ بىزەيدىن مەنىسى نېمە دەيدۇ؟ يەنى چاپلىشىپ قالدى مېنىڭ ئۆتۈشۈم. بىر جايغىكى يېقىن بولدى، ئۇ جايغا نېمە؟ زەيد. يەنى زەيد تۇرغان جايغا مېنىڭ ئۆتۈشۈم چاپلىشىپ قالدى دېگەن گەپ. يەنى نېمە دېگەن گەپ؟ زەيدنىڭ قېشىدىن ئۆتتۈم دېگەن گەپ بولىدۇ. شۇ زەيد بىلەن ئۆتتۈم دەپ تەرجىمە قىلساق بولمايدۇ، خاتا مەنە چىقىدۇ مەزمۇندىن. بەزىدە بولۇپ قالىدۇ، بۇ با تەلىل ئۈچۈن بولىدۇ. ئىللەت، يەنى با كىرگەندىن كېيىنكى نەرسە بارنىڭكى ئالدىدىكى نەرسىگە سەۋەب بولۇپ قالىدۇ ۋۇجۇد چىقىش ئۈچۈن. مەسىلەن، ئاللا تائالانىڭكى «إنكم ظلمتم أنفسكم باتخاذكم العجل» دېگەن ئاللانىڭ سۆزىگە ئوخشىغان. مانا ئاللا تائالا ھېلىقى بەنى ئىسرائىل شۇنداق دېدى. نېمە دېدى؟ جەزمەن سىلەر، ھەي بەنى ئىسرائىل، زۇلۇم قىلدىڭلار سىلەر ئۆزەڭلارگە، سىلەر توپاقنى ئىلاھ دەپ تۇتۇش بىلەن. يەنى مۇسا ئەلەيھىسسالام ئاشۇ مىقات كەتكەن ۋاقتىمىزدا 70 نەچچە كۈنلۈك ئاشۇ ئەھۋال، شۇ 70 نەچچە كۈننىڭ ئىچىدە شۇنىڭ بىلەن سامىرى ئاشۇ توپاقنى ۋاي سېنىڭ خۇدايىڭ دەپ قويسا، ۋاي بىزنىڭ خۇدايىمىز دەپ، خۇدا دەپ ئېتىقاد قىلىپ، ئۇنى تازىم قىلىپ، ئىبادەت مۇشۇنداق قىلىش ئارقىلىق سىلەر ئۆز-ئۆزۈڭلار نېمە قىلدىڭلار؟ زۇلۇمچۇ قىلدىڭلار، دېدى ئەمدى. مۇشۇ يەردە بىتتىخازىكۇمۇل ئىجىل دېگەن با، بۇ يەردە نېمە ئۈچۈن؟ تەلىل. يەنى ئۇلارنىڭكى ئۆزىگە زۇلۇم قىلىشنىڭكى سەۋەبى نېمە سەۋەب بولدى؟ ئاشۇ توپاقنى نېمە دەپ؟ ئىلاھ دەپ تۇتۇش. يا توپاقنى ئىلاھ تۇتۇش، ئىلاھ دەپ تۇتۇش، ئىبادەت قىلىش دېگەن ئاشۇ سەۋەب بىلەن ئۇلار ئۆزىگە نېمە قىلىپ قالدى؟ زۇلۇمچۇ قىلىپ قالدى. مانا با مۇشۇ يەردە نېمە بولدى؟ ئۇ سەۋەبىيەت ئۈچۈن، تەلىل ئۈچۈن بولدى دەيدۇ. يەنە بىر مەنا با دېگەن مۇساھەبەت، ھەمراھ بولۇش. يەنى بادىن كېيىن كەلگەن نەرسە ئالدىدىكى نەرسىگە ھەمراھ بولۇپ بىللىچۇ مېڭىپتۇ دېگەنلىك مەنىسى ئۈچۈن بولىدۇ دەيدۇ. مەسىلەن، خەرەجە زەيدۇن بىئەشىرەتىھى. مانا چىقتى زەيد ئۆزىنىڭكى تۇغقانلىرى بىلەن، خىش ئەقرىبالىرى بىلەن چىقتى دەپتۇ. ما چاغدا ما مەنىنى چىقتى زەيد ئۆزىنىڭكى خىش ئەقرىبالىرىنىڭ قېشىدىن چىقتى دېمەيمىز. سوقۇشۇپ قالدى دېمەيمىز. تامام، بۇ يەردە بىللە، باراۋەر چىقتى دەيمىز. يەنە بانىڭكى يەنە بىر مەنىسى مۇقابەلەت، قارىمۇ قارشى. يەنى بانىڭكى ئۆزى، با كىرگەن ئىسىم، كەينىدىكى ئىسىم ئالدىدىكى نەرسىنىڭكى قارشىلىقىدا بوپتۇ دېگەن گەپ. مەسىلەن، نېمە دېگەن گەپ؟ ساتتىم مەن بۇنى مانىڭغا دەپتۇ. مەسىلەن، ساتتىم مەن ماۋۇ سۇنى بەش كويغا دەپتۇ. نېمە دېگەن گەپ؟ مۇشۇ مۇقابىلە. يەنى مۇشۇ سۇنى بەش كوينىڭ قارشىلىقىدا، مۇقابىلىسىدە. يەنى ئاشۇ سۇ، ئاشۇ بەش كوينىڭكى قارشىلىقىدا مەنىۋى جەھەتتىن، قىممەت جەھەتتىن ئوخشاش، ئىككىسىنىڭكى قارشىلىقى تېگىشتى دېگەن گەپچۇ بولىدۇ دەيدۇ. ۋە يەنە بانىڭ يەنە بىر مەنىسى تەئدىيەت ئۈچۈندۇر. پېئىل لازىم بولغان بولسا، پېئىل لازىم مۇتەئەددىيلىككە ئايلاندۇرۇش ئۈچۈن يەنە نېمە كىرىدۇ؟ باچۇ كىرىدۇ دەيدۇ ئەمدى. زەھەبتۇ بىزەيدىن، كەتكۈزدۈم مەن زەيدنى دەيمىز. بولمىسا پېئىل لازىم بولغان ۋاقىتتا نېمە ئۇ؟ كەتتىم مەن بولىدۇ. ئەمما زەيدنى كەتكۈزۈۋاتقان بولسا با كىرىدۇ، ئۇ چاغدا زەيدنى كەتكۈزۈۋەتتىم دېگەن بولىدۇ. يەنە بىر مەنى بانىڭكى زەرپىيەت ئۈچۈن بولىدۇ. جەلەستۇ بىل مەسجىدى دېگەن ئوخشاش. يەنى نېمە دېگەن گەپ؟ ئاشۇ فىل مەسجىدى دېگەن گەپ. يەنى مەسچىتنىڭ ئىچىدە نېمە قىلدىم؟ تۇردۇم دېگەن گەپ. مانا بانىڭكى يەنە بىر مەنىسى ئوشۇق. ئەرەبنىڭ كالامى كىرگەن ۋاقىتتا ھېچقانداق پايدىسى يوق. ئاشۇنداق بولىدۇ. قىياس بولغان ھالەتتە نەپىنىڭ خەۋىرىدە. نەپى كالامنىڭكى خەۋىرى ئاشۇنداق بولۇپ قالغان ۋاقىتتىكى ئۆزى، بۇ يەردە با كىرىپ قالىدۇ. ئاشۇ يەردە قانداق يەردە ئاشۇنداق بولغان بولسا، بۇ بانى نېمە دەيمىز؟ بۇ يەردە ئوشۇق دەيمىز. مەسىلەن، ما زەيدۇن بىقائىمىن. ئەمەس زەيد ئۆرە تۇرغۇچى ئەمەس دېگەن گەپ ئەسلى ما زەيدۇن قائىمەن. بۇ. كالام مەنپىدىن كېيىن كالامى نەپىنىڭ خەۋىرى بولۇپ قالدى. يەنى بىقائىمىن مانىڭ خەۋىرى بولدى، زىيادە بولدى. يەنى ئىستىفھامدىمۇ يەنە زىيادە بولۇپ قالىدۇ. ھەل زەيدۇن بىقائىمىن دەيدىغان گەپ. ئەسلى ھەل زەيدۇن قائىمۇن دېگەن گەپ. ۋە يەنە بانىڭ ئۆزىنى زىيادە بولىدۇ. ئاڭلاپ ئەرەبلەردىن، ئارا ئاڭلاپ. ئۇ قىياس ئەمەس. ئەرەبلەردىن نېمە قىلىمىز ئۇ يەردە؟ ئاڭلايمىز. قەيەردە دېسە، مەرپۇ كالامدا. يەنى ئۇ با كىرگەن كالامنىڭكى ئۆزى ئەسلىدە ئاشۇ پەش ئوقۇيدىغان بىر نېمە بار؟ ئامىل بار. شۇ ئامىل بولغانلىق سەۋەبتىن مانا بۇ مەرپۇ كالام بولاتتى. ئاشەدە با كىرىپ قالىدۇ. با كىرىپ ئانداق يەرگە، پەش ئوقۇلغان يەرگە با كىرىپ زىر ئوقۇپ مانداق قىلىشى ئۇ سىما. بىز ماپال ئەرەبلەر پەش ئوقۇلغان يا پائىل يا مۇبتىداغا يا خەبەرگە، ھەم مۇشۇنداق با كىرىپ كەتتى، پالانى گېپىدە، ئانا ئۇنى، بىزمۇ مۇشۇنداق قىلدى دەپ قىياس قىلساق بولمايدۇ. پەقەت ئەرەبلەردىن ئاڭلايمىز. مەسىلەن، بىھەسبىكە زەيدۇن دېگەن گەپ. مۇشۇ يەردە ئەسلى نېمە دېگەن گەپ؟ ھەسبۇكە زەيدۇن دېگەن گەپ بولىدۇ. ئەسلى ھەزىپ بولۇپ كەتكەن نېمە؟ مۇبتىدا. مۇبتىدا بولغاندىن كېيىن مۇبتىدانى پەش ئوقۇتقان ئامىل نېمە؟ ئۇ مەنىۋى. ئانداق بولغاندىن كېيىن ئەسلى ھەزپۇكە دەپ ئوقۇش كېرەك. مانا مەرپۇ كالامدا بولدى. مانا مۇشۇنداق بولسا ئوشۇق. يەنى ساڭا يېتىدىغان كىشى كىم ئۇ؟ زەيد دېگەن گەپ. يەنى ھەسبۇكە زەيدۇن دېگەن گەپ. يەنى ئاللا تائالا ۋە كەفا بىللاھى شەھىدەن دېدى. كىپايە قىلىدۇ ئاللا تائالا گۇۋاچى بولغان ھالەتتە دەپتۇ. مۇشۇ ھەدىستە كەپا دېگەن نېمە؟ بىللاھى دېگەن ئىسىم پائىل. ئىسىم پائىل نېمە ئوقۇلىدۇ؟ پەش. پەش ئوقۇلغان بولغاندىن كېيىن مانا كالام مەرپۇ بولدى. كالام مەرپۇدا با كىرىپ قالدى. بۇ با مانا ئوشۇق. يەنى كەپەللاھۇ دېگەن گەپ. ۋە يەنە بانىڭكى ئۆزىدىمۇ زىبەر ئوقۇلىدىغان ئىسىملارنىڭكى ئۆزىدە نېمە قىلىنىدۇ؟ سىمائەن، ئۇنداق زىيادىچۇ قىلىنىدۇ. ئەلقا بىيەدىھى دېگەن ئوخشىغان. تاشلىدى ئۇ ئادەم ئۆزىنىڭ قولىنى دەپتۇ. يەنى ئەلقا يەدەھۇ دېگەن گەپ. مانا بۇ زىبەر ئوقۇلىدىغان ئىسىمنىڭ ئۆزى ئەمدى ئەلقا دېگەن پېئىل مۇتەئەددى. ئۇ ھەرپ جەر بولمىسىمۇ ئۆزى پېئىل مۇتەئەددى بولالايدۇ، مەپئۇلنى زىبەر قىلالايدۇ. ئەنە مۇشۇنداق يەدەھۇ دەيدىغان يەرنىڭ ئۆزى بېكىپ قېپتۇ. بۇ ئەرەبلەردىن ئاڭلاپ قىلىمىز. ۋاي ئەرەبلەر دېگەن ئەلقا بىيەدىھى دەپتۇ. ئۇنداق بولسا ئەكرەمتۇ بىزەيدىن دېسەك بولغۇدەك دېمەيمىز. بۇ پەقەت ئەرەبلەردىن ئاڭلاپ قالساق مۇشۇنداق نېمە قىلىمىز؟ چۈشىنىمىز دەيدۇ. وآخر دعوانا أن الحمد